بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله الكريم لا إله إلا الله وشروطها ومعناها ونواقضها نعم لشيخ محمد بن الصعيد صفواني 38 تنجي كندو درين كارسكوندي الشروط الخامس الشرط الخامس الشرط كرغاندي ورانا كتوكونودا oti kudoi inni wutu sarti hanu ku filli anti no yisuni mana bane fillo be gadi ya anti no ku suni mana bane al ilm wal yaqin kunna iga mana bane imana nunga tinto no me al qabul wal inqiyad naam ku mana nunga tinto no me kamera len ka sarti karagande ken nga shurutu la ilaha illa allah as-sidq tumun tahu as-sidq tumun tahu المنافي للكذب كيف يقول غارين قطنا قطنا دانا غيني للكذب غارين وهو أن يقول كن يسلامي كن أنت لا إله إلا الله أنك لا إله إلا الله كو. مصدقا بها قلبه أصن دومين غني تنغن دانا يتيان دا كان نينين كما دي من شن دومين دا تنغن ديا ويتواطؤ على ذلك القلب sondomengo dambidi kenkama wallisan ado nene awa sondomende awa nene ni suwa ina nsige gamege kama qala ha bilisan tawatu fonga namma kebu angenda ko keda ko isuge mudiga mbane nene ndo sondobenchu makage muntenya nai kyane dambi ange ngo sige nanta lono ke bango gri humbe kada ngaga di talono nye sondomendo nene nsu namma kage la ilaha illallah kama la ilaha illallah nene ndako me sondomen kafa kai kunnuya kyane tawato sondomen do nenen tunan gemari in qala ha bil lisanihi gallanda ko ti nenen bane alam yusaddiq biha qalbuhu asondomen ma tongundi tai kana munafiqan ayana munafiqanya kaziban garante qala taala allah taala dali alif lam mim alif lam mim wa allah alam bi muradihi hasiban nas khosronda jigiya an yutraku nanti witokono أن يقولوا آمنا. إيجاتي أتغندي تانا لا إله إلا الله كوتا أنيمه. يكون لكني ميري. وهم لا يفتنون. ناني يكون الله. لا يفتنون. يا لا يفتنون أنتي جاربني جاربونتي كيتا. نعمر ولليني أكبان دوناري. فيتنا نوناري. عند دكان بيكو أتغم مانغام مكما غارياني. نعم. وقد فتنا الذين من قبلهم. ورسرون جاربي هم بنو قدانجي كانوا. ولا يعلم أن الله الذين صدقوا مالا قد سرونتو إنديا سروني توالا كيني توكا كومون قاني تو صدقوا كوبنو قد تنغنكو فيما قالوا من قولهم لا إله إلا الله إذا دقا ميبي كو توهيد إنشهي مالا نتجاربو جاورانو كي توهيد باتنغا إبي قد كو أنا كو توغوا إمان داكو غاري مالا قد تنغنتو انتو إنديا أي مني توكا كومون قاني تو alamanna alkabirin wajibi magara garan ton ko to india de atuini sronga srebunu garako garen kama almunafiquna alla mitu india da subangandi nafaka gunta gumanju adiko qurana di fare alayhi salatu wassalamu ita gumanta banganto adiko hadisen di wajibi garanten tuinia ton untong kana tui qala jalla wa ala allah taala andran kallam guntati wa minan nas awakita ne sorokudi yaqulu amanna billahi humbe gotini otogundi ti allah kenkita ne sorondi abina gabe naam wa bil yawmil akhir ato togundi ti kota lagaren kai wa hum bi mu'min ega kamanen ti mu'min no fe parce que mani sababuda ida digame ke kwa mission no men chakuntente sonno men matongoni humbe ti mu'min noi yukhadi'una allah yukhadi'una allah iwalla jambana bi izhari hadhihi alqawli tike sefe bangandenga ine nunkama na nyisondo membarante ngai walladina amanu iwa mumen nun kadamba na wori serebe gatanda la ilaha illa allah gadis idunya silamia anko jilameno kana raga na kayo ko kana daro kana kafudui kana kadudanya bani kana yaka honne nyani wala yakhdauna illa anfusuhum inta ho jambana illa anfusahum gantati menu wama yashuru qindatuno afri yadatu nan nyemya jambana dinan manyante gamma an akono anta munda kamane kebe gangu donda mbange to ko analla ka trompa analla ga silami nan tu ga silami nan ni silami hetanga an condo memma sai
Buda Allah miri golla siredi. Ikumpa Allah jambanati Islama kumpa ngande ngadu kafra kumpa kunde. Ida mu'minu nukha jamba. Iqulubihim marad. Watte. Watte ngi sondomande keli jangiro burei. Zadahum Allahu marada. Allah da watte talanjika hai. Rawatte tanak kahima. Walahum azabun alim. Yang ngang kata digin tengi da pasiki kakraku du ikraka hirnu aikoi. Ma kanu yakzibun. Tifobe igan igarandini igare nyokono. Yukra ngake ini tinam makranu fili. Yakuzubuna igarana. Fi qawlihum la ilaha illallah. Ma kanu yukazibuna. Yukazibuna. Kadu kebe igan igarandini denyana. Togung garandini yan nabi garandini yalla garandini. فكذبهم الله تعالى الله دي غارندي يره قولهم يسهكدي امنا يغتوتوغون دي الله يكمننتي وغارنا يوم الاخر يغتوتوغون دي كوتالا غارن الله دي غارندي بقوله تي الله سهنا وما هم بمؤمنين اتي مؤمنون فيه الى اخر الايه غاندا غورا ايه لا غارن اكي وذلك اتي كانت بابوني لما طلع الله علاما برامبي الله يغا ينجي فونغا في قلوبهم كيب مغون تنجي سندمون من المرض جلي واتيغا وانها نانتيك لم تواطي السنتهم اينينو السنتهم اينينو مغا مغا جمي فهم شر الكفار اي يعني كاهر نون بوبرو ماكوي منافقي كيب غا سلام كون اينينن كان مانتا سلام كون لان تالا موندا ايه كونيني كاهر برونغا شر الكفر كايرا هم ببرني اي وما اواهم درك الاسفل اي تاورني بي بيور رانكنيا جلي جهنم اي امبنا على انس نوتو انس بن مالك خادم رسول الله صلى الله عليه وسلم الله غندو مدا قال اتي قال الرسول فارسل نجابي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم ما من احد كما بان انت دي يشهد اغدان خنا قول الله اله تي تو مبا دي كمان انت الا الله ما غنتتي الله ان محمد انت محمد رسول الله الله كي فارين صدقا كي تو مونتينغا ماري حديث اندا سارتي نيونغي جاي دي صدقا من قلبه اتو مونتينغا كمان چوندو مندي الا حرمه الله على الناس ما غلغا كمان برامونو يمبنغا كاتو مونتي كانتانو انت هنا شرطين باي اخرجه البخاري بخاري دا كي بغاندي صحيحو كدي ولفظه له سيكي حق كوني مغو بكندو دي ايدا وتو بخاري ني كندو اي ومسلم اري مسلم قادي فاشترط اتهار شرط الله حديث كي نخوغا في انجا ايمان سرين كي سيندندي قال هذه الكلمه اگر كدي غامي قول لا اله الا الله من النار نا كيسي مبنغدي ان يقولها صدقا ان يقولها انا قوادي صدقاً من قلبه أتون تنغا سندومنغا فلا ينفعه مجرد تلفظ سهيك دورون بانين تنهن بدون مواطأة القلب ناني سندومن ماما كمدي نيني كده سندومن جوانا كمدي وفي الحديث العربي أري قندوغان كان عربي كيغا حديثين دي الذي جاء إلى النبي كيبه غري كتا النبي صلى الله عليه وسلم عليه الصلاة والسلام يسأل أغا النبي ترنديني عن أركان الإسلام سلام أغن قنبوغونغا التي قنبوغو كوبنو أعظمها هذه الكلمة إيسوه غوري غوريني كدي قامي قنبوغو كوه غوريني لا إله إلا الله كيا لما أخبره النبي صلى الله عليه وسلم النبي غري خباري بذلك تي كينغ أنا قنبوغو كوكونغا هل علي غيرها انداري غندوغان غراوي كيتي هوتناوي اتانانين غامبا قال لا النبي يمنتي اي هوتنا سونتان كام الا انت توا مانغنا ناهيلانيا قال اتي والله كنكون تلي لا ازيد عليها انتهو كبكي ولا انقص انتهو بكاي فرلن كوندي ودغنا ني غولي فقال رسول الله صلى الله عليه وسلم فارن كوساتي صحابه نوندا افلح ati keigo ganya kiside in sadaqa anda togun ko anda wari sadaqa sarti li in harf sarti jalla gara digame ko togun kam magana nya tong ya sondo men dane nenge mada buguta ya kenga akishi ikani rahinga ataki kite aganye aramundi honga fashtara to fi falahihi aga sarti ndi igo ke kisinta hunda aganye ndi anya ko na sadiqan anya togun tenya ide فخرج بذلك هغبغوتي كينغا كوندو الكذب غارين بغو نغدا كو غارينيا كاما المنافق كينغاني منافقين منافقين بغو فانه اتاندا كينغرا لا فلاح له ابدا لا فلاح له ابدا تقيكي انت منافقين دابدا بل ايده له خيبه بردي ينا دورا خويه انت كينغا بونو
ورد ادو ساغاندي يا ذنب الله من ذلك اول يا ورد ني ما ورد ني ورد ها ورد ادو حلكي غنادي ساغاندي ري بي بنا حلكي اه تانغاي وا تانغاي بسم الله الرحمن الرحيم